خلاف لهنا يا كويلي ادي عزت مالك اي ملا هدايا ومبالنا لوكي دي اي وال خڑوتي خيمه دي خيمه دي وچ کون جوال خڑوتي اي چادر لٹائی کھڑی اي مي واپس ولنا آدھی کھڑی آئی کاتا اللہ یدائک و رجلائک اللہ تنے ہاتھ پیر کرم کرے میرا حیاء نیوی کیتا آدھے میں ولدہ نام تے سندہ نام بدعا کھڑی کریں دی آئی جیلے میں واپس مڑا دے میں ریت دے اتے جھڑے آئی قرآن مڑٹ رہے میں پوچھا ایدہ نام کونے میں کوا کہنے ایدہ نام علی ابن الحسین آدھے حسین نے پترتا سمار چھوڑے آدھے نے بیمار آئی میدان جگی آئی کوئی نہیں آدھے میری نیت بن گئی ہے میں حسین دی نصر مکاواں میں آکے تلوار گھننا میں کوئی تھا قتل کرے نا آدھے چادر تا پہلے لٹائی کھڑی آئی آدھے تلوار دے آمد پہلے ایویں آئیے جی میں جھیک دو پانی آدھا ہے اپنا گھر بیمار دے گھلتے چا رکھا ہے آدھے جائی کمرے نئے پہلے میں کمار یہ حسین دی نسل نہیں بچتے دے بچڑے جیویں میں کو جیویں دی لوڑی کوئی